السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں ٻیٹھے ہیں اتھے المدینہ سٹور دے اتے، کیا ہی بات ہے ماشاءاللہ۔ اتھے دے ساݙے نال ٻہوں ہی برانڈ جوان ٻیٹھے تھے اور ماشاءاللہ ݙیکھو اے المدینہ سٹور the view تے ماشاءاللہ کیا ہی بات ہے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ساݙے نال ٻیٹھے تھے نومی بودلا صاحب تے ماشاءاللہ شیری بھائی صاحب تے سارے ٻیٹھے تھے، کیا ہی بات ہے، ماحول ہے اتھے ݙاڈھا۔ تے ساݙے نال پہلے تہاکوں ملویندا پیاں گپلو بھائی نال۔ گپلو بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ماشاءاللہ فٹ ہے۔ اے گپلو پہلے ایں کہنا ہا پیزے کھا کھا تے تھی ڳئے، تے باقی تہاکوں ہݨ ملویندے پئے شیری بھائی نال۔ شیری بھائی کیا حال ہے؟ ماشاءاللہ ٹھیک ہے؟ الحمدللہ بھائی جان ٹھیک، اللہ دا شکر ہے، تساں سݨاؤ ٹھیک ہے؟ سبحان اللہ، اللہ سائیں آپ ٻہوں خوبصورت دوست ہیں۔ نہیں، یہ ٹھیک ہے ماشاءاللہ۔ سارے نال ٻیٹھے ہیں۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ فٹ ہے؟ اللہ دا شکر۔ یوٹیوب کیویں ویندا پئے؟ یوٹیوب صحیح ویندا پئے۔ اچھا، ہاں، میری دعا ہے اللہ سائیں تہاکوں مزید ترقیاں ݙیوے۔ کیا کرݨا چاہندے ہیں؟ اللہ سائیں تہاکوں ترقیاں ݙیوے۔ آمین۔ اڳتوں کیا کرݨا چاہندے ہو زندگی وچ؟ زندگی وچ کیا دے، ٻہوں کجھ کرݨا ہوندے، سوچاں ہوندین، انسان دے خواب ہوندن، لیکن ہر چیز ہوندی ہے اللہ سائیں دے واسطے۔ لیکن انسان دے کول ہک چیز ہے، اللہ سائیں انسان کوں دماغ ݙتے اور انسان اے کر سڳدے، محنت کر سڳدے، سٹرگل کر سڳدے، بس۔ اچھا، تے تساں اے اب تہاݙا یوٹیوب ماشاءاللہ چنڳا ویندا پئے، ناں ہے تہاݙے یوٹیوب دا کئی؟ جی جی، او ٹیک کیٹیگری تے میں کم کرنا، مطلب اے ولاگ بݨاوݨ سکھیندا ہوناں، یوٹیوب تے آٹومیشن تھی ڳئی، باقی جتنی وی سوشل میڈیا دا باقی پروسیس ہوندن کہ کیویں سوشل میڈیا تے آ سڳدے ہو تساں۔ چینل دا ناں ول تہاکوں پتہ ہے پیا۔ اچھا۔ شہیر بودلا۔ شہیر بودلا، ٹھیک۔ اچھا، اگر عوام تہاݙے نال رابطہ کرݨا چاہے تاں؟ کر سڳدی، بالکل۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اے تاں نال ٻیٹھے نے ماشاءاللہ زہیب بودلا صاحب، اونک سم دے اونر۔ کیا حال ہے زہیب؟ الحمدللہ، دعا کرو۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، بڑے خوبصورت ہے یار۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ اے تہاݙی نظر دا کمال ہے، باقی اساں بندے نہ چیز ہے۔ تساں جیڑھا کجھ آکھو ݙیکھݨ والے اندھے کائے نہیں۔ اچھا۔ اے اوہے ڈیسائیڈ کرے۔ تیرے اکھیں مل جاندے ہیں۔ لائٹ جو آندی پئی۔ اچھا، لائٹ دی ہے۔ جی زہیب بھائی ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، دعا کرو۔ اچھا، اونک دی سم کیویں ماشاءاللہ تھوڑی وکدی پئی ہے یا سر، سم ساݙا مقصد ویچݨ کائنی، ساݙا مقصد ہے علاقے کوں سہولت ݙیوݨ۔ صحیح۔ اساں ٻہوں ہی فاسٹ انٹرنیٹ گھن کے آئے سے، جی۔ سستے پیکج ہن، بہترین کوریج ہے، بہترین سروس۔ اساں آکھے مزے کرے عوام جلال پور دی، انجوائے کرے۔ حقیقت ہے، جیڑھا وی اے ساݙے نال سچی ٻیٹھے ہن تے نومی بودلا صاحب، ساݙے جلال پور دے، ماشاءاللہ، برانڈ، برانڈ۔ جی۔ جیڑھا وی اونک سم گھن ونڄے تاں اے کدی نہیں تھی سڳدا کہ او ساکوں بھل ونڄے۔ ساݙے رابطے چ رہندے۔ اچھا۔ اور پل پل دی خبر چ رہندے تے او ساکوں نہیں وسردا۔ باقی جیویں کہ تساں ڄاݨدے ہو، میں تہاݙا اپݨا نومی بودلا، اڄ اساں موجود ہیں المدینہ مارٹس تے، تے ساݙی اڄ خصوصی میٹنگ ہے المدینہ مارٹس دے اونر غلام بشیر، رانا غلام بشیر، غلام شبیر، بشیر صاحب نال، میں مذاق کر دیتا۔ جی۔ تے اساں اے ملاقات کرݨا انہاں کول خصوصی ایک تھوڑا جیہا ڈسکس کرݨا ہئی، جی۔ کوئی اونک کمپنی دے بارے۔ جی۔ تے ایں وجہ توں اساں آئے ہیں۔ تاں انشاءاللہ میٹنگ کرینے اور تہاکوں اتھاں دا موضوع وی ݙکھیسوں انشاءاللہ۔ باقی جیڑھی چیز نہ آکھݨ توں بھلسوں، او اے ہے کہ چینل کوں سبسکرائب کریسو، بیل بٹن دبیسو، شیئرنگ وچ پیسو، ویڈیو کوں ریپوسٹ کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، باقی کمال پوندا۔ جی، اے ہن ماشاءاللہ ساݙے، ماشاءاللہ جوان، برانڈ جوان جلال پور دے اور برانڈ ہستیاں، ماشاءاللہ کتنا ہی خوبصورت چہرے ہن، ہیں۔ تے انہیں کوں مد نظر رکھیں جو ہے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، میرے کمال محبتاں ہوسن، تے باقی میرے فیس بک پیج کوں فالو کرݨ کائنا بھلسو، تے باقی سلام۔